اے دوئیں کار پروسس ذریعہ باں، وقتی کہ تو بارڈر ءَ را سیل کو، اودا ترا ٹائم۔ مڑاداریں چاروکاں، مرچی 20 روچ انت کہ گوادر ءَ بلوچستان ءِ حق بدے زہرشانی نندانک برجاہ انت۔ اے زہرشانی نندانک ہما جاہ انت کہ اودا درزناں دکان ہستاں کہ آ وتی کاربار ءَ چلائینگ ءَ آں۔ مرچی ما رویں ہما دکانداراں چہ جست گریں کہ آیانی کاربار چنچو حد تک متاثر انت۔ بیا رویں ہما دکانداراں چہ جست گریں، آ باریں اے بابت ءَ چی گوشاں۔ دھرنا 20 روچ بیگا، مئے دکان دیم ءَ، مئے دکان متاثر نہ انت۔ مارا بلکہ مکمل سہولت ہست، دھرنے وجہ ما پریشان نہ ایں۔ مئے سامان آرگ ءُ برگ ءَ مکمل آزادی۔ نہ، ماشاءاللہ، مئے الحمدللہ 20 روچ کی دھرنا ہے، دکاندار کار ساری اچھی باز بہتر ہے۔ ماشاءاللہ، باز وش پروگرام صحیح چلگ ءَ، مارا ہچ اعتراض نہیں چیز تو کا۔ نہ، مارا ہچ تکلیف نہ دے گا، مئے دا سنگ سیکورٹی پارٹی نشتہ، شمارا چیزیں سامان چیز ضرورت بی ڈائریکٹ مارا اطلاع بکن، بس دار سامان کار ما الحمدللہ آرگ ءَ سامان مارا ہچ تکلیف نہیں۔ وتی ہما سنگت ءَ لوٹائیناں کہ آ روز اول ءَ چہ مئے گوں شپ ءُ روچ۔ ما چوڑیں تاوان ءَ ہم تیار ایں، ما ہر چوڑیں تاوان گوشیں، مئے تاوان ءَ بالکل تیار ایں۔ مئے کاروبار شکر اللہ ءَ چہ زیادہ شرتر ایں، نہ کہ متاثر ایں، نہ کہ مئے کاروبار پیسرا چہ بھی شر ایں، شکر اللہ ءَ، نہ کہ ما پریشانی نہ چیز، مئے درست چیز برابر ایں ادا۔ منظور کنگ لوٹے، پرچا کہ وتی حق ءُ حقوق ءِ گپا جنت، بلوچ ہر وقتا کہ وتی آئین ءِ گپا جنت، تو آہرا غدار گوشگ بے۔ بلوچ ہم زانت، بلوچ نزانت کہ من ترا چی داتگ، بلوچ نزانت۔ نہ، نہ، مئے درست ہمیدا کایاں، رکشہ کایاں، درست گاڑی بھی ہمیدا کایاں، مارا ایشی ہچ پریشانی نہیں۔ صبح ٹائم ءَ کایاں، 10، 11 بجے شام ءَ مئے کایاں، بیگاہ بھی 1، 2 بھی کایاں، مئے ہچ پریشانی نہیں، ہر ٹائم ءَ سامان ءَ بیار پریشانی نہیں ادا۔ چاپانی گوما وسیم صبر۔